الله الرحمن الرحيم. أبتدئ ننجل قبا قراتي قراتين قرأون جل قبا مالين جنان باستعانتي of gargaarsifachuudhaan zaatiin zaata tokko of gargaarsifadhee. Wazaalika zaatu, zaatni sun, ismuhu Allahu, maqaan isaa Allaahi kan jedhamu. باب الإخلاص. Arrahmaani, addunyaatti hundaaf kan tola oolu, Arrahiimi, aakhiraatti muumina bichaaf kan tola oolu. باب الإخلاص. هذا باب باب هذا باب kun ulaadha. هذا باب بيانكم، baaba ifa galchu. Maal jennaan? Al-ikhlaasi. الإخلاص. Wujuubi, akka waajiba ta'e, ikhlaasi jechuudha. Rabbi qulqulleessuun akka waajiba ta'e. وإحضار النية. Wujuubi ikhlaasi, akka waajiba ta'e Rabbi qulqulleessuun. Wa ihdaari niyyati. وإحضار النية. Booda. وإحضار وإحضار النية. ووجوب، ammoo dirqama akka ta'e, إحضار النية، niyyaa ofii fidachuun baaba kana ifa galchuudha. في جميع الأعمال. في جميع الأعمال، hojii hunda keessattuu niyyaa ofii fidachuu waajiba akka ta'e. والأقوال البارزة. والأقوال. والأقوال. وفي جميع الأقوال، ammoo hunda jechaa keessattis, البارز البارزة. Jechi sunuyyuu mul'attuu kan taate, ka قراءة الفاتحة في الصلاة، akka qaraatii faatihaa salaata keessaati. Tole. والخفية. Ammas وفي الأحوال الخفية، haala dhokattuu keessattis, كالصيام، akka soomanaatii haalli dhokattuun. Aqwaala jechuun ka قراءة الفاتحة. Khafiyyaa jechuun immoo qawlii irraa jechuudha. Qawliidha maa khafiyyaan irratti fide. Khafiyyaa irratti fideera, qawlii irratti fideera. والأقوال البارزة والخفية. Amma itti deebii baabite. باب الإخلاص. هذا باب بيان وجوب الإخلاص، kun baaba ifa galchuudha dirqama akka ta'e Rabbi qulqulleessuun. وإحضار النية. ووجوب، akka waajiba ta'e, ammas إحضار النية، niyyaa ofii fidachuun akka waajiba ta'e baaba ibsuudha. في جميع الأعمال والأقوال. في جميع، hunda، الأعمال، hojii keessatti, كالصلاة، والأقوال jechuun hunda jechaa keessatti, كالقراءة المالii jedha ka'e. البارزة. Mul'attuu kan taate, jechi sun mul'attuu kan taate, hojiin sun mul'attuu kan taate, a'maala duwwaaf deebinu. والأعمى في جميع الأعمال البارزة، hojii mul'attuu taate, في والخفية، hojii dhokattuu taate. أعمال البارزاني كالصدقة، والخفيان immoo كالصيام. Kan keessan immoo ahwaalii qaba guudiidha. والأحوال، ammas haala, البارزة، mul'attuu keessatti, كالصدقة، akka sadaqaati, والخفية، haala dhokattuu keessatti, كالصيام، akka soomaati. قال الله تعالى. Rabbiin olaanee jedhe. وما أمروا. وما أمروا، أي الناس، ilmi namaan in ajajamne. إلا ليعبدوا الله. Rabbi qulqulle, Rabbiin gabbaruutti malee in ajajamne. مخلصين له الدين. مخلصين، haala qulqulleessaa ta'aniini, له، Rabbiifi, الدين jechuun diinii isaa haala isaaf qulqulleessaa ta'aniin. حنفاء. حنفاء، haala maqaa ta'aniini. Maalirraa jennaan? عن طريق الضلالة، kara jalinaarraa haala maqaa ta'aniin. ويقيموا الصلاة. إلى طريق الحق، gara karaa haqaatti haala maqaa ta'aniini. ويقيموا الصلاة. وإلا بأن يقيموا الصلاة، salaata dhaabuutti malee waan birootti hin ajajamne. ويؤتوا الزكاة. وإلا بأن يؤتوا الزكاة زكاة كنوت ملوان براتي نججمني. وذلك دين القيمة. وذلك الإخلاص وإقام الصلاة وإيتاء الزكاة. إخلاص الشنيفي أما الصلاة دابوني الزكاة باسون دين القيمة أمنتي سريدا. وقال تعالى ربنا لا نجد لن ينال الله لن ينال الله ربي تنككبو لحومها جتون فون قريشين من التقلتو يوم النهر قيا كلمة مع الشرك وتشرك وجتو كنسي يوم النار يدوهيا قلت ربي تنككبو لن ينال الله لن ينال الله أي لن يصل الله ربي تنككبو لحوم هون هديها هدي قريشي ربي تنككبو كنسي وريغا كعبا قلت بمنن منت كنسي وريغا كعبا قلت يوم النهر ويا قلما جچورا مع الشرك وتشركين كما جرو ولا دماؤها إغني سين مسجد نكتو بمن منتي إغني سين قد نكتوس مع وجود الشرك في ذهنها وتشركين كما سي كيس جرو وفي عملها وجيزي كيس جرو وما ديغا غيا ودوهيات هدي كعبة قالوا ربي تنككبو يعني لا يقبل الله هديها ربي نكبل هديها وريغا كعبة تنكبتو. ولكن يناله التقوى منكم ولكن غرو يناله ربي تندكبا التقوى صدى ربي جچودا ربي تندكبا منكم جچودا صدان سنويو اسم برا كنت ربي تندكبا. وقال تعالى ربنا لا نجد قل إن تخفوا ما في صدوركم قل جدين إن تخفوا يودوكسيتن ما في صدوركم وانقم كيسا كيسا جرو يودوكسيتنس أو تبدوه يوم اللفتنس يعلمه الله ربي نبيكا جدين ربي والله جدين تقبل ما شيء جدو hojjechuun taqabbalama jechuu miti ma hojjechuun taqabbalama hojjetti gajaru. وعن أمير المؤمنين أبي حفص موتي مؤمن توتا فمي أبي حفص أبا حفص كان جرم أبا لينشا عمر بن الخطاب حفص تيي لينشا قرمان جرم أبا لينشا جرم غاية أبا لينشا عمر بن الخطاب ما إسني توري دمو إباران إذا تكلين جاجنا كناس عمر بن الخطاب عمر الخطاب كان جدمه مكان جلما ابن نفيل خطاب مؤبين سالم نفيل كان جدمه ابن عبد العزى نفيل يبربادن الما عبد العزى عزى مكاتب تجراتي المغرب تتابو تاجدم غايا بابا يونس ابن رياح جاهل من دوي مال غدم رتما وامما سينان مقال كتبورا لفنكاو سينان تاريخ نما كتبورا مقاس كتبورا إن كان سينان إسلاما كان كافراسين مبرس ابن رياح عبد الزان مو المرياهي ابن عبد الله ابن قرط رياهي كان عبد الله عبد الله المقرطي ابن رزاح ابن علي رزاحي كان علي ابن كعب بن لؤي المكعب الملؤي جدد كعب كاللؤي ابن غالب القرشي غاي كان غالب موزرين قرشي العدوي العدوي جدد كيس بني عداواتي رضي الله عنه قال عدوي جدد بني عدي جدد ورا يمني جرن زري قد جرات سا قال نجد عمر سمعت رسول الله اللهم صل على محمد إنما الأعمال بالنيات إنما سيات الأعمال كنجنما خياته من النيات يوني يعني أجتم في خياتاتي رياض النقرات نسين يان قراجتو بابا كانت في حديثة كان إمام النووي. إنما لكل امرئ ما نوى. Niyyaan qara'aa niyyaan qaraanaan hin baramaa jechuudha baaba kanatti. وإنما إنما لكل لكل امرئ. وإنما أكمان يقبل قبلمو يوكان فودمو لكل امرئ شوف المناماتيفو. ما نوى. ما نوى وان إني يادي نوى جتشو وان إني كرورفتي وعمل أجة ترى قبلما. فمن كانت هجرته. ومن كانت نمتج تاتي نية هجرته كرور قدان سزانم نتهي. إلى الله ورسوله. إلى نصر دين الله غير دين ربنا سروته في وتأييد رسوله رسول جبيس هجرانتا. فهجرته إلى الله ورسوله. ومن كانت تنادي بتقا. ومن كانت نمني تاتي هجرته. نية هجرتي نيان قدان سزا. إلى الله ورسوله. إلى نصر دين الله دين ربنا سروته وتأييد رسوله رسول جبيس نمني تهي. فهجرته إلى الله ورسوله. فثواب هجرتي بندان قدان سزا يجزاني كفلما ما جدمي جنان مقولا حال جدميني أنك أتين كني هاجرت إلى نصر دين الله يرى دين ربي نصروت قدان جدمي كفلما هجرته. فثواب هجرته يجزى ثواب نجتشودا قدان سساني كفلما مقولا حال جدماتين أنك هاجرت تني قدان إلى نصر دين الله ورسوله غير نصر دين ربي تيفو تأييد رسوله رسول ساجا بيسودا قدان جدمي كفلما جتشودا. ومن كانت هجرته لدنيا يصيبها. ومن كان النبي تاتي هجرته نيانية هجرته نيان قدان سسا. لدنيا. لوجود الدنيا ولطلب الدنيا قبلنا بربادو نمنته. يصيبها. فجزاؤه جزاء سائسابة ويزيد مرقچو دبقى آخرات تنجرو عين هجرة. أو امرأة. أو يوكامو إلى زواج امرأة كان دبرتي تقفودوف قداني. ينكحها. فثوابه نكاحها بنداني نمچا يزيد مفوچو دا ديفتي أرغتي راكانو ما آخرات وعين هجران جرو. garuu ibaadaan inni madiinatti dalage sun san ni fuudhama. فهجرته إلى ما هاجر إليه. إذا فعلى كل حال لك فرتيته هجرة كل المرء godaan si cufal manama إلى ما هاجر إليه waan isaaf jedhee godaane argatee. متفق عليه. Itti walii galame. متفق على صحته. ولي قلم على صحيح ما دي سارت. رواه إمام المحدثين. رواه إسقى باسجر إمامان للمحدثين الددر اللمان للمحدثين والرهدي سودس فالددر كنتان. أبو عبد الله. سكك إسا أبا عبد الله. محمد بن إسماعيل. ما كانوا جل ما سام أبان عبد الله كم محمد بن إسماعيل. ابن إبراهيم. إسماعيل كان إبراهيم. ابن المغيرة ابن بردزبه. بردزبه. إيجا. إبراهيم كالمغيرة مغيران كم بردزبه. الجعفي. جتون بني جعفاتي جركني البخاري. الجعفي نسبا جريك جعفادا. البخاري بلدا بيت بخارا مقالا كوزستاني جنب أفغانستان چنائي چودا. وأبو الحسين. بخاري چون اسم مدينة يقال لها بخارا لأنه يباع بها البخار أشتوان رقاوت غرغرة مكانا سميت باسم بخارها مكا إتانا يوكان مو لبان ذكر جدن وانا چت غرغرة متكوتين موغافمت وهي إذن عاصمة بلدانها مقالة قدتي بيانا نوكوزستان جدمتو ديچورا. ماذا يباع بها البخار قطعا. والثاني لما فان إمام لما فان أبو الحسين. أبا حسين قبا أبا حسين كن مسلم بن الحجاج. يوم كاجول ما سابر بعد مسلم المحجاج. ابن مسلم. حجاج كمسلم أبا نساء. القشيري. جتوني قص سابني قشيرات. النيسابوري. النيسابوري بمدينة جمع مقالات مقالة يمن نيسابوري. رضي الله عنهما. اسم مدينة باليمن جرندري. رضي الله عنهما رب جبن زجر لما نذا فقيس. في صحيحيهما. روايا وديس زجر لما في صحيحيهما. صحيح جر لما نكيزت وديس. اللذين هما. اللذين صحيح جر لما نسنوهما جر لما أصح الكتب المصنفة. الرقل كل كتاب قبه فمته كنتاته في الإسلام إسلام ما كيزت متم فمته كنتاته مصنفة جتون المنتشرة. وعن أم المؤمنين. أم عبد الله عائشة رضي الله عنها قالت. أيوة مؤمن ترى دفمه أم عبد الله آدى عبد الله المزبيري. آدى عبد الله المزبيرات عبد الله كن أم مكان سياسمارات دلوتا. أم الجنان أم عبد الله آدى عبد الله را دفمه طعاما آدى بدينات سنين قدفت مال المنقبض عائشة رضي الله عنها. عائشة آدى بدينات سنين جتشود عبد الله بن الزبير مشان عبد الله كان قدفت جتشود عائشة آدى بدينات سنين قدفت رضي الله عنها. قالت قال رسول الله اللهم صل على محمد وسلم. يغزو جتون سيغزو غنادو غزا أي غزا دولي دربي. جيش الكعبة. يغزون غاي جناني يغزو عدائمي غزا دولي دربي جتون يغزو مانا غزا دربي ركن جدن. جيش وراني توكو دولي دربي جيش أبرهاتا وراني أبرها دولي دربي. الكعبة جتون كعبات دولي دربي دولي. فإذا كانوا ببيداء. فإذا كانوا يقوم جريتو بجبل بيضاء غار بيضاء رتي يقا جريتو من الأرض. دچرا يرو جريتا ببيضاء رغو. يخسف بأولهم وآخرهم. خسف قد كتمي بأولهم در جراتف وآخرهم بود جرات دچين قد كتمي. قالت عائشة نجت. قلت ننجر للنبي نبي يا إرقام ربي. كيف يخسف بأولهم وآخرهم. أكمت قد كتم سايو بأولهم در جراتف وآخرهم بود جراتنا كمت قد كتم. وفيهم أسواقهم. حال جرا كيس جرون نقادين جرا. ومن ليس منهم. نقادين جرا وجندي مويچو أدنام لابساد أمالي جرا مومتي يادان. ومن ليس منهم. ومن ليس من نيتهم نمني نيا جرا كيس جري جرا كيس حال جرون كمت جرا قد كتم. قال نجر نبيين. يخسف بأولهم وآخرهم. أكفيت جدي ملك قد كتما در جراتي بود جراتين. ثم يبعثون على نياتهم. إيغنا نكافمو على نياتهم نيا جرارت نكافمو. متفق عليه هذا لفظ البخاري. متفق عليه تيولي كلامي هذا لفظ البخاري كل لفظ بخاري. وعن عائشة رضي الله عنها قالت قال النبي اللهم صل على محمد لا هجرة بعد الفتح. لا هجرة وجوبا هجران ينجرو درقمان يو فدين تين تاغرو بعد الفتح يرغم كتبه من مكة مكرم. وفي رواية لا هجرة من مكة جت بيا برار إنما وجب. لا هجرة جتون غدان سنجروي من مكة مكرة وجوبا دركمان انجرو بعد الفتح ارغ فتح مكاتي. ولكن جهاد ونية. غرو جهاد ركني بيا لولا برا لولو تجرا. ونية الهجرة utuun dur jiraadhe godaane yookaan immoo utuun dur gizee kufrii keessa godaane jedhanii niyyachuutu jira. وإذا استنفرتم Yeroo ka'iinsi isinirra barbaadame gara lolaa deemu فانفروا fanfiruu ka'aan didinaati amiira jala. متفق عليه. Jedhee ka'e maal jedha? ومعناه ومعناه hiikkoon isaa لا هجرة من مكة laa hijrata hijraan hin jiru min makkata makkarraa godaanuun hin jiru biyya biraarraa immoo jira. لأنها صارت دار إسلام. Isiitu taate mandara islaamummaa kanaafi. وعن أبي عبد الله جابر بن عبد الله الأنصاري رضي الله عنهما قال Qaala ni jedhe. كنا مع النبي اللهم صل على محمد وسلم في غزاة. مع النبي في غزاة دولة ويكيست. قال قال نبي إن بالمدينة لرجالا إن بالمدينة مقالا مدينة كيسا لرجالا ديرو ومجاهدوتا تجر قلبيدان. ما سرتم مسيرا إن بالمدينة لرجالا لرجالا مجاهدين بالنية ديرو ولولتو تجرت غرادان. ما سرتم مسيرا وعينيات فدن ما سرتم دمتني نفتنوي مسيرا دمت توكو دمتني نفتنوي ولا قطعتم واديا ولا قطعتم مرتني نفتنو واديا لغتوكو مرتني نفتنو إلا كانوا معكم إلا كانوا تانوا ملي معكم سني وجنيني حبسهم المرض ركوب جرام بسكئتي. وفي رواية إلا شركوكم في الأجر إلا شركوكم وإلى كيسا تأمل نفنوا في الأجر يجون أجري كيستي. رواه مسلم. مسلم تقبات. رواه البخاري عن أنس رضي الله عنه قال قال نجد رجعنا من غزوة تبوك دولة تبوك الراس بن مع النبي اللهم صل على محمد وسلم كما ربي وجني. قال نبي نجد إن أقواما خلفنا بالمدينة إن أقواما قرين باين خلفنا دوبا كي يتفني جرو مدينتي ما سلكنا شعبا ما سلكنا سنين ابن شعبا نرم فما تكو يوكاني لفا تبراتي نرم ولا واديا لغا تكوس لفا قدي جرا تكو سنين ابن إلا وهم معنا إلا وهم كانوا جرتا ملي معنا نوجنيني حبسهم العذر عذري جرام بسكنافي. وعن أبي يزيد معن بن يزيد بن الأخنس أبا يزيد الرادي فميمان الميزيد المخنسين رضي الله عنهم ربي جب سجر لمان الرافقيت وهو وأبوه وجده صحابيون وهو معنس وأبوه أبا يزيد وجده وخاخي ساخنس صحابيون صحابة جرند ربكم دبرت فيه قال نجد معنوني كان أبي يزيد كان سيبي أبانك يزيد تي أخرج دنانيرا كان أبي أبانك اسمه يزيد أخرج كم باسته للزكاة زكاة باسته دنانيرا وركه دباسه يتصدق بها يتصدق تشوف جتا ووضعها عند رجل يزيد كاي غرباتو كبيرة في المسجد مسجد مدينة كيس أبو هريرة وهو أبو هريرة إنني بركات فجئت ننفه فأخذتها زكاتي ننفده فأتيته بها زكاتي راني تنفه فأتيته أباكي يزيد تننفه بها زكاتي فدده فقال نانجده والله ما إياك أردت والله ما أننتان إياك إلك سيف أردت كان فدنتان فخاصمته إلى رسول الله اللهم صل على محمد بسنن مد غرر رسولات لأنه زوجني وقطع عني الغذاء انجرين نفوز زمن أنا بازك يقلبن الراكتاكم انجريني مد جد أجرودا نفوز زبكا أربنا نتقول ما قلبن الراكو أكيد مد جد إياتا فقال إقباني أبا مرتزنا فقال نجد لك ما نويت يا يزيد رسولة جل لك زيفتا ما نويت كنو بابا كان أول قد وامتت نية ثواب ما نويت من الزكاة بنداوانة نية الزكاة سيتاي ربك نيانا يا يزيد ثواب ما نويت من الزكاة يا يزيد أبا قد جل ولك ما أخذت يا معن كيتي وامتت فرت يا معن وللنا بكا جيبوا ودبيت جدي قمت والجكتنو في جروتي رواه.